والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد. فنواصل درسنا في هذا الكتاب في المنصوبات لنا. الأول من المنصوبات مفعول به وبلان يتوسلنا أي تنال من أحكام المفعول به. ويجوز إدخال اللام عليه عند تقدمه. هذه مفعول به بين الفعل والفاعل توسطه يشتغل تبلوال بلوم كفعل كفاعل دقمو قدمال بلنا إما وجوبا وإما جوازا يتقدم جزء لا من مفعول به لاي ما سقبات يبقى الله. مثال نحو إن كنتم للرؤيا تعبرون أي شاهد أفتوني في رؤياي إن كنتم للرؤيا تعبرون. يوسف الآية 43. قديه الرؤيا ملو كتعبرون بهلا بما تأنورو تعبرون الرؤيا نبه وهو فاعلنا الرؤيا مفعول بهنا يا اسم مقصور سلوانا. طيب علامة النصب فتحة مقدرة نمبر مهنا أهون هي للرؤيا نقدي رأس الآية وندزس له نمياقومو وندزا ندس ماما أسقدموا للرؤيان سلز الزج رؤيا مفعول به نبروا لا إلاميتو قبتا متأي سلتقدم في غير القرآن نقدي يتشلام متال يتشالال مالتنا دخولوا جائزنا كتبالا متالوا متشالال. ليلا مثال ومشاهد للذين هم لربهم يرهبون الآية 54 بعد 100 من سورة الأعراف. للذين يرهبون ربهم ببال قدي مفعول به نبرة قدم اندالنو يا علماء قوم يعتبلوا يرهبون تأخروا إيه لربهم يالو قدم فلذي لي متلو العمل مفعول به لا يقباش لامنات سلتقدم كفعلو ياو تابرت توالج سموانم ينقرنا الودفيت. وتسمى هذه اللام مقوية للرؤيا أن لربهم ما لولا يقباش لام عبرتش تبلات الترالج قالوا لمن لأنها قوة العاملة إن تعبروننا يرهبون حتى وصل إلى المفعول المتقدم ودالفوا السن قدموا مفعول زندي اندي درس سلا برتاچو ملامت تقويا تبالالچ قال لأنه بتقدمه عليه إيه مفعول به بمقدمه عليه مالت على العامل ضعف عن الوصول إليه وده مفعول به وده معمول كمدرس دك منا. طيب ما نابرتاو يالون لاميتو قوا سطچو እና مقويا تبالالي تسمياو እንግዲህ ابن مالك تسميا ነው የሚሉም አሉ። على كل الاحوال እንደዛ አይነትም حكم አለው። طيب ስለዚህ ሁለት ሐለት አለው ማለት ነው። مفعول به ከተቀደመ على حاله በዛው እንደታወቀው መንሱብ ሆኖ ይመጣል። አንዳንድ ጊዜ ደግሞ ተቀድሞ ለፍዙ بلام المقويا ምን ሆኖ ይመጣል ይያሉ ተጀርሮ ይመጣል። لكنه مفعول به መባሉ አይቀርም. وإنما جاز تقديم المفعول على الفعل مفعول به كفعل ما تقدموا يبقى. ولم يجوز تقديم الفاعل عليه فاعل نقدرها سالفنا لا يتشالم تبلو زيد ضرب لضرب فاعل هنا زيد كضرب من علم هنا بلنا زيد يضرب لا يضرب فاعل هنا يقدم. ስለዚህ فاعل ላይ ተከልክሎ ሲያበቃ مفعول ላይ የተፈቀደው ለምንድነው ለሚለው لأن الفاعل مرفوع فاعل إعراب ورفع قالوا فلو تقدم اشتبه بالمبتدأ. الناس قدموا من هنا لا زيد ضرب ابن إعراب ورفع سلهنا زيد مبتدأ هنا ضربه ونزو خبر ሊሆን ይችላል ወይም ደግሞ አሁን እንዳልነው ዘይዱን የፋዒል ضرب مفعول مقدم ሊሆን ስለዚህ ለብስ ላይ ስለሚጥል ባጭሩ ለዛ ነው ያልተፈቀደው አሉ። بخلاف المفعول لأن إعرابه النصب
ስለዚህ ይሄን አሁን ፈሪቀን ሀዳ ምሳሌ አምጥተናል ሀዳ ፈሪቀን ብንልም ፈሪቀን ሀዳ ብንልም ያ ሸባብ የፈሪቀን ኢዕራብ ምንድነው ነስብ ነው ስለዚህ في الحالتين ቢቀደምም ቢተአخرም አንድ ነው حالته ያኛው ግን ረፍዕ ስለሆነ طيب ለዚህ ነው አሉ ለዚህም አለመሆኑ አሉ فلو انتفى الإعراب منه عنه إلى لنا نسخة كمفعل به إعراب بالنفي قالوا بالتاتا لفظا امتنع تقديمه على الفعل أيضا مفعول به إعراب من كهنة مقدر كهنة لبس لا يسلم مثل من ما أدركوا يكلكلال كفعله መቀደሙ ይከለከላል ያ ለብስ አሁንም ይመጣል ضرب موسى عيسى ነበር ይሄንን ሙሳን ከማን አስቀድመን ከضرب አስቀድመን ሙሳ ضرب عيسى ምን ይሆናል ይያሉ ይከለከላል ለምን ይሄ ሙሳ ያለው መርፉዕ እንኳን ቢሆን እንግዲህ አሁን መንስብ ነበር መፍዑል ሙቀደም ብለን ብናعرበው ላኪን ለፍዘን የሚሰጠን ነገር የለም የሚለይ ነገር የለም ይሄ ተቅዲሙ ነው كذلك منو يكلكلال بلنا الشباب في هذه المسألة وإن تقول كلم موسى يعلى توسط ما يتكلم بلنا لزهنا ሁለቱም ኢዕራባቸው ሙቀደር ከሆነ መሐሊ ከሆነ ምን ከሆነ መስአላውን ወደ ብዙ ያደርሱታል ብለናል አልሙሂም የضرب موسى عيسى ላይ ቀሪና ከሌለ የመጀመሪያውን ፋዒል ሁለተኛውን ምን አርጎ ማዕረብ ግዴታ ነው ብለን መፍዑል ቢህ አርጎ ማዕረብ ግዴታ ከذلك ተቅዲሙ ምዝ ላይ ከፊዕሉ ማስቀደም አይቻልም መፍዑል ቢህን ኢላው ለብስ ላይ ስለሚጥል አይዶም ማለት ፋዒሉ መቀደሙ ይከለከላል እንዳልነው ኢዕራቡ ተቅዲሪ ከሆነ መፍዑል ቢህም ከፊዕሉ አይቀድምም አሉ ከዛ ወደ ናሲቡ ሊሄዱ ነው ወናሲቡ للمفعول به إما فعل متعد كما تقدم مفعول به ينصبው ነገር ብዙ ነገሮች ይነስቡታል አንደኛ فعل متعدي ይነስበው አላሉ ያለፉት አምثላዎች በሙሉ مفعول به ينصبው ያለፉት ሸዋሂዶችና አምثላዎች ላይ فعل متعدي ነው أو وصفه وصف الفعل المتعدي وصف እንግዲህ اسم الفاعل يمثل شرط አለው ይነስባል እሱ نحو إن الله بالغ أمره በእኛ ቂራአ አይደለም እኛ ምን ቀራው ባሊጉ አምሪሂ ነው ግን ይሄ በዛኛው ባሊጉን ተነውኖ አምረ በተነሰበው ቂራአ ነው ان الله بالغ ይሄ እንግዲህ ባሊግ የሚለው اسم الفاعل ነው የበለገ ከበለገ ስለሆነ የተሳረፈው በለገ እንደሚነስብ ይሄ ባሊጉን ምን ያረጋል ይያልን ነው ይነስባል هو الفاعل امر يبالغون مفعول به ነው امر مضاف له مضاف اليه እንግዲህ اعمال اسم الفاعل የሚባል ባብ ይመጣልና እዛ ላይ እናየዋለን كفعله اسم فاعل في العمل ان كان عن مضيه بمعزل وولي استفهاما او حرف نداء او نفيا او جاصفه او مسندا شرطዎቹ እነዚህ ናቸው እንደ ፊዕሉ ነው اسم الفاعل በመስራት ማለታቸው ነው ባይሆን እንግዲህ كماضي بمعنى الماضي ካልሆነ بمعنى الحال بمعنى الاستقبال መሆን አለበት ከዛ ደግሞ ነፊና استفهام ምናምን ላይ اعتماد ማድረግ አለበት ወይ خبر ወይ حال የመሳሰሉ ሸርጦች አሉ እነዛ ሲሟሉ ይሰራል الآية الثالثة من سورة الطلاق أو مصدره هاي صافة لنا النسخة هذا مصدر الفعل مالتنا مثال نحو ولولا دفع الله الناس طيب ولولا دفع الله الناس እንግዲህ دفع የሚለው መስደር ነው የደፈع ወደ ፋዒሉ ተጠግቷል دفع الله الناس ማን ነው የነሰበው ይያሉን ይሄ دفع የሚለው መስደር كفي ምንድነው بفعله المصدر الحق في العمل مضافا او مجردا او مع ال دي مصدر بفعل واستقوا بسرالو مضاف بيهون علم غا بيهون كاضافه مجرد بيهون አሁን مضاف ነው ይሄ دفع ወደ ማን ተጠጋ ያልና ሸባ አሁን የዚህ ሸርጡ ደግሞ ان كان فعل مع ان او ما يحل محله والاسم مصدر عمل
መስደር ሊሰራ ዘንዳ መስደሩ ቦታ ማን ወይ አንን አምጥተህ ፊዕል ብታመጣ የሚቻል ከሆነ ይሰራል ያ ካልሆነ አይሰራ طيب ولولا دفع الله لا ان يدفع الله ولولا ما يدفع الله الناس بتقدر የሚቻል ከሆነ ይሰራል አለዛ ይሆነ الآية ሌላም ሱራ ላይ ይኖራል እዚህ ላይ البقرة الآية سنت الله 51 بعد 200 طيب حج لا يلي مثلنا الآية ويلم حج لا أو اسم فعله واسم الفعل مسران نحو عليكم أنفسكم الآية 5 بعد 100 من سورة المائدة يا أيها الذين آمنوا عليكم أنفسكم لا يضركم من ضل إذا اهتدى ስለዚህ አንፉሰን መፍዑል ቢሂን የነሰበው ማን ነው ያሉ ይሄ አለይኩም ያለው بمعنى الزموا ስለሆነ اسم الفعل እንግዲህ معناውን የፊዕሉን ማዕናና ስራ ይይዛል የላዚም ከሆነ ረፍዑ ዝም ይላል የሙተዓዲን ማዕና ከሆነ ያዘው ደግሞ እንደምናየው ይነስባል ስለዚህ ሌሎች እና አፍዓለ ተፍዲል እና ሲፋ ሙሸበሃ እንግዲህ አላመጧቸውም እነሱን ባባቸው ሲመጣ ደግሞ እናያለን ሲፋ ሙሸበሃ አስለን ከላዚም ነው ብለናል አይነስብም ቢነሰብ ከሲፋ ሙሸበሃ በኋላ ያለስም አላ ምንድነው ብለናል አለ ተሽቢህ بالمفعول به ነው طيب افعل التفضيل من እንደዛው ነው የሚባለው طيب الله اعلم حيث يجعل رسالته لا حيث አልነሰበም ይብለው ዛላ የቀደርነው ነገር አለን اعلم ሳይሆን የነሰበው ማን ነው ብለናል ያሸበ اعلم ያመላከተው ፊዕል አለ እሱ ነው ظرف ላይ የሚሰራው والأصل في ناصبه أن يكون مذكورا مفعول به من النصب ነገር ደግሞ አስሉ መወሳት አለበት ኖሮ ነው عامل የሚሰራው وقد يضمر كما أشار إليه بقوله يضمر ማለት قدر ويحذف ማለት ነው ومنه أي من المفعول به ما أضمر أي قدر عامله እንግዲህ ከመፍዑል به عامل ሳይመጣ عامل ተጥሎ የሚቀደር አለ لقيام قرينة تدل عليه عامل مفعول به من السبو نجر لمتالو قرينة سلقوم ميملاكت سلال على العامل المحذوف مالتاتشون جوازا نحو وقيل للذين اتقوا ماذا أنزل ربكم قالوا خيرا الآية 30 من سورة النحل كده وقيل للذين اتقوا ماذا أنزل ربكم يعني ጥያቄው ላይ ተዘከረህ አንዘለ የሚለው نعم መልሱ ላይ قالوا خيرا ይሄ خيرا ለዚህ ለቃሉ አይደለም መንሱብነቱ ይያሉን ነው የخيرን ናሲብ የታል ጥያቄው ላይ ስለተዘከረ ቀሪና ስላለ መልሱ ላይ ተጥሎ አይ አንዘለ خيرا ለዚህ አሁን ምንድነው ይያሉ ነው አንዘለን መጣል ምንድነው ይያሉ ነው ያሸባ جائز ነው واجب ነው من حيث القاعده جائز ነው من حيث التنفيذ ግን እዛ አያ ላይ واجب ነው ምክንያቱም ቁርአን ላይ ምን ማድረግ አይቻል መጨመር አይቻል ቃዒዳውን ስናየው የሚያስወጅብ ነገር ስለሌለ جائز ነው እንላለን ይወጅባል የሚባለው እንግዲህ አንድ 7 ቦታዎች ናቸው ይጠቅስ ይሆናል ከነዛ ውስጥ አይደለም ይሄ ግን ቁርአን ላይ ያው እንዳልነው እንትን ስለሆነ ማምጣት አይቻልም ቢቀደር አይ አንዘለ خيرا ووجوبا يطلال على مفعول به من السبو ነገር في 7 مواضع ذكر منها هنا موضعين እዚህ የዘከሩት እንግዲህ ከሰባቱ ስንት ነው አሉ ሁለት موضع አንደኛ احدهما باب الاشتغال اشتغال ያعرفልናል እንግዲህ اشتغال ማለት أي اشتغال العامل عن نصب الاسم السابق اشتغال ማለት እንግዲህ ሻገለ ቢዚ ሆነ ይላሉ በዛ አካባቢ እኛ ደግሞ ሻገለ ማለት ምን ማለት ነው ያሸባብ በዛ ባገር ቤት አካባቢ ቢዚ አማርኛ ነው ሌላ ቋንቋ ነው ያሸባብ ናም ቢዚ ፍሪ እያሉ ምንስ ነገር አላቸው ለአዝንሁ لغة محلية የተውሶ ቋንቋ ሳይሆን አይቀርም على كل اشتغال ማለት ይሄ عامل مفعول به የሚነስበው ነገር
ያንን መፍዑል ቢህ ከመነሰብ ሌላ ነገር በመነሰብ ምን ሆነ ተሻገለ وحقيقته حقيقة الاشتغال قالوا صاحب المتمم أن يتقدم اسم عند اسم علفه ويتأخر عنه فعل أو وصف سمع قدم تنصبون يالفه قال تنصب ليلا نومي هنا من باب المبتدا والخبر نجي من باب الاشتغال أيضا كذا كسم بهلا فعل تأخر ومتى ويدقمو يفعل سرا مسرا وصف شرط يمالا مشتغل بالعمل لا يتأخر فعلنا ويوصف في محل ضمير الاسم السابق علفه اسم ودالفه اسم مما لش ضمير لا بمسرات مشتغل هنا وصف وينفعل التأخر نوع أو بالعمل في اسم ملابسه أي الضمير ويضمير لا النبرم يالفه اسم ضمير منك كاسم لا بمسرات إيه فعله ويوصفه مشتغل هنا عن العمل لفظا أو محلا في الاسم السابق علفه اسم لا ويلفظا وي محلا كمسرات مشتغل هنا إنما يجمروا له لولا اشتغاله بذلك لعمل فيه بزاهن بمتاو ضمير وي بملابس الضمير مشغول بايه النور ويتأخر وفعل ويوصف ما لا ينبر مسراوان علفوا اسم لا ينبر مسراو ينقضي ضابط الاشتغال هنا قال مثال نحو زيدا نضربه لببال زيدا تنصب اضربه ايه ضرب ያለው እንግዲህ ሃው ባይገባበት ኖሮ ማን ነበር የሚነስበው زيدن ነበር የሚነስበው ግን ضميرን የዘይድን ضمير ስላስገቡበት እኔ ዘይድን ከመስራት ወደ ዘይድ የሚመለስ ضمير محل ላይ በመስራት مشتغل ስለሆንኩኝ ሌላ ዘይድን የሚሰራ فعل እፈስርላችኋለሁ ብሎ ضميرን በመስራት እሱ ይሻገላል ስለዚህ ዘይድን የነሰበው ምንድነው ያልን ነውኛ وجوبا يتطال عامل طيب مثال لما اشتغل فيه الفعل بضمير الاسم السابق يا مثال يتأخر فعل بضمير الاسم السابق مشتغل له نبت مثالنا وعلى فعله هنا وزيدا أنا ضاربه الآن أو غدا بيقولوا انجدي اللي صار زندا بتلاقي نسب اللي صار زندانو رفع يا شباب اسم الفاعل مطلقا يسار رفع اسم الفاعل هنا ما يرفع يلم شرط يلوم لما رفع لمندنه شرط من شرطه لما نصب شرطال سلازي انا زيدا علف منصب هنا انا ضاربه الان او غدا سلازي ضارب يالو معنن بمسرات مشغول هنا ها هاون ضاربه ليه ضاربه ميلو ሁለት ቦታ አለ አንደኛው የضارቡ مضاف اليه መሆኑን ካየን محሉ ምንድን እንለዋለን መጅሩር ነው እንደገና اسم الفاعل ወደ መፍዑሉ ነው የተጠጋው ካልን ደግሞ ضميሩ ምንድነው የሚባለው محሉ ሌላው محሉ ነስብ ነው ስለዚህ ያውን ضارቡ ያለው ሃው ባይኖር ኑሮ زيدن منصب يችል ነበር مثال لما اشتغل فيه الوصف بالضمير أي ይሄ ለሱ مثال ነው አሉ ስለዚህ ይሄ اشتغال ይባላል في باب الاشتغال ላይ مفعول به የሚነስበው ነገር ተጥሏል አጣጣሉ ደግሞ ምንድነው ያልን ነው ዋጅብ ነው ማምጣት አይቻልም ዋጅብ ለመሆኑ ያመጣል وقوله الآن أو غدا ብሎ የቀየደው አሉ للإشارة إلى أن شرط الوصف أن يكون عاملا مسرا مهون علبت شرط قالوا باسم الفاعل شرط مسرا مهون علبت ولا بد مع ذلك أن يكون صالحا للعمل فيما قبله ما قبله قال لسرا متأهل مهون صالح مهونم علبت سلزه أهون انقدي الآن أو غدا ይሄ بمعنى الحال والاستقبال መሆን አለበት ብለናል ነስብ اللي ሰራ ዘንዳ
እንደገና ሌላ ደግሞ ضارب ላይ አልን ያላስገባበት ሌላ ሸርጥ ደግሞ ያስፈልጋል አል ከገባችበት ማቀብሉ ላይ ሊሰራ ስለማይችል اشتغال باب ሊሆን አይችልም ሊሉን ነው طيب نحو زيد أنت ضاربه أمسي زلا يا شباب زيدا أنت ضاربه أمسي يبالم يبالو من دنو زيد نعم أنت ضاربه أمسي فلذي زيد مبتدانو أنت مبتدا ثاني ضاربه خبرنا لمبتدا الثاني يا رابطه هاونو جملة من المبتدا والخبر لزيد من هنا خبري هنا أي سرام لمن زقدم قرّهاتشو بيتوش لاي من بلنا نعم إن كان عن مضيه بمعزلي بمعنى الماضي كما هون يراك أكوننا مسارا طيب لأنه غير عامل إذا لا زيدا أتلم وزيد أنا ضاربه بتل دقما هون الزهلاي زيد أنا ضاربه يهم زيد منصب الزهم لا يتشالم يهي سرانه انجلس صلة تعال كهنا اسم الفاعل يا شباب وين يكون صلة تعال ففي الماضي وغيره إعماله قد ارتضي قتلوا السقا متاو مفعول لا مسراته يشلال مطلقا بمعنى الماضي به جن قال كجباتشبت دقمو منو لا يسرى ميالنا ነው ለማቀብሉ ላይ አይሰራ አሁን እቺ اسم الفاعل ላይ የገባቸው ቃል እንግዲህ መውሱላናት ነው የምንለው لأن الصلة لا تعمل فيما قبلها تلزاهون النزه ሁለቱ ሸርጦች ካሟላ اشتغال في باب اسم الفاعل ላይ ይገባል እነዚህን ካላሟላ አይሆንም ይያሉን وزيدا ضربت غلامه أو في ملابسه ላለው ደግሞ زيدا ضربت غلامه እንግዲህ ضربت አሁን ወደ ዘይድ የሚመለስ ዶሚር ላይ አልሰራም ነበር የሰራው ምን ላይ ነው ወደ ዘይድ የሚመለስ ዶሚርን የነካ ስም እንግዲህ غلام የሚለው اسم ملابس ይባላል لضمير زيد مضاف ነው أو مضاف إليه ስለሆነ مثال لما اشتغل فيه الفعل بالملابس ولم يذكر مثالا لما اشتغل فيه الوصف بالملابس እንግዲህ مختصرنا ይሄን ደግሞ ሌላ ቦታ وصف بالملابس مشتغل يهون لهونበት مثال አላመጣም አሉ ስለዚህ አሁን ይሄ ዘይደን አሚሉ نعم ይቀድሩልናል ወደፊት ضربቱ አይደለም አሚሉ ውጁበን ተጥሏል ይሄ ضربቱ ያለው ሙፈሲር ነው ስለዚህ ቀድሞቹ ሁለቱም مثال ላይ አሁንም مثال ላይ ይሄ ضرب የሚለው الجملة التفسيرية ما عندها محل عندي 7 ጁምላዎች አሉ محل የሌላቸው የሚባሉ ከነዛ محل الجملة التفسيرية أو الجملة المفسرة ومن الأول قوله تعالى كما جمريو مملو فعل بضمير الاسم السابق مشتغل كهونبت مثال نوالو وكل إنسان ألزمناه طائره في عنقه وكل بنصبنا قراءة ألزمناه يالو اشتغل عنه بالعمل في ضميره الآية 13 سورة الإسراء فالنصب في ذلك كله يعني أن الاسم في جميع الأمثلة المذكورة منصوب بمحذوف أي بعامل محذوف فعلا كان أو وصفا وجوبا يتتعالوا دقموا واجب نوال ومتعالوا لا يجوز إظهاره مماثل للمذكور معنى أو مستلزم له يعني يتعالوا نقر دقموا لذل مفسرون ميمثل لفظا ومعنى أو دقموا معنى مستلزم يهنالوا يفسره ما بعده يعني يتذكروا يعني يتتعالون يفسروا فلا يجمع بينهما لامتناع الجمع بين المفسر والمفسر والتقدير في المثال الأول اضرب زيدا نضربه مماثلنا مقدره እንግዲህ አይባልም ይያልን ነው ቢባል ኖሮ ማለት ነው ድሪብ አይመጣም ይያልን ነው ጭራሽ ግን ቢባል እንደዚህ ነበር የሚባለው አሉ وفي الثاني انا ضارب زيدا انا ضاربه ቢባል ኖሮ እንደዚህ ነው ስለዚህ ይሄ انا ضارب የሚለው ነው ዘይደንን የነሰበው ይሄኛው انا ضاربه የሚለው ሙፈሲራ ነው جملة لا محل له من الإعراب وفي الثالث
ዘይደን ضربت غلامه ደግሞ ሚሳ ተቅዲሩ ምንድነው አሃንቱ ዘይደን ضربت غلامه ምክንያቱም ضربت ዘይደን ضربت غلامه አይባልም አሃንቱ ዘይደን ضربت غلامه ሙስተልዚም የሆነ ነው ይሄ ضرب الغلام እንግዲህ አሃነተ ሰይድን ስለሚያሲዝ ሙስተልዚም ነው የሚቀደረው فإن ضرب الغلام فايت እንግዲህ እንደ تعليل ያርገን لأن እንደማለት يستلزم إهانة صاحبه عرفا وفي الرابع في الآية ደግሞ ምን እንቀድራለን አሉ ألزمنا كل إنسان ألزمناه ቢባል ኑሮ ألزمنا كل إنسان እንግዲህ ይሄ ألزمنا የሚለው ጁምላ ያሸባ ምን ቀደረው اضرب አሃንቱ ጁምላዎቹ በሙሉ የሚቀደሩት መሐል የላቸውም መሐል ስለሌላቸው እነሱን የሚፈስሩት እንትኖች ጁምላዎች ምንድነው ይሆናሉ محل أي نوراቸው طيب ስለዚህ الجملة المفسرة لا محل لها والجملة المفسرة في الأمثلة كلها لا محل لها من الإعراب ስለዚህ ባጭሩ አሁን ያስተማሩን مفعول به የሚባለውን ነገር فعل متعدي ينصبዋል اسم الفاعل ينصبዋል وصف شرطን ያሟላ መስደሩም ሆነ ይነስበዋል እነዚህ ነገሮች ብቻ ናቸው የሚነስቡት ሌላ اسم الفاعل وين مفعول به የሚነስብ ነገር የለም ሲነስብ ደግሞ አስሉ መዘከሩ ነው محذوف ሆኖም ይነስባል اما وجوبا واما جوازا እንግዲህ ወደ 7 ብለዋል የሚያመጡት አሁን ባበል اشتغالን ባጭሩ ውስብስብ ያለ ነው اشتغال የሚባለው ነገር ያስቸግራል لكن እሳቸው አሁን ባጭሩ محذوف وجوبا የተጣለበት አንደኛው ባበል اشتغال ነው አሉ يقتلوا باب النداء نكتفي بهذا والله سبحانه وتعالى أعلم صلى الله وسلم وبارك